لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە دەيلى. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. جۇڭگو كومپارتىيەسى 19-نۆۋەتلىك 6-ئومۇمىي يىغىنى يېپىلدى. قارار ماقۇللاپ، شى جىنپىڭنىڭ پارتىيە ئىچىدىكى ئورنىنى مۇقىملاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 11-كۈنى جۇڭگوغا نازارەت تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 6-ئومۇمىي يىغىن ئاياغلاشتى. 19-نۆۋەتلىك 6-ئومۇمىي يىغىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەنە بىر يىغىن ياۋروپادا، پراگادا باشلاندى. قۇرۇلتايچىلارنىڭ يىغىنى ياكى قۇرۇلتايچىلار دەمدۇ، قۇرۇلتاي دەمدۇ باشلاندى. گەرچە پاراللېل بولمىسىمۇ، ئارقا-ئارقىدىن ئېچىلىۋاتقان يىغىنلار، ۋەتەنداشلار. جۇڭگو كومپارتىيەسىنىڭ 19-نۆۋەتلىك 6-ئومۇمىي يىغىنى يېپىلدى. يىغىن پارتىيەنىڭ تارىخى توغرىسىدا ئۈچ پارچە قارار ماقۇللىدى. بۇ قېتىم يىغىندا شى جىنپىڭنىڭ تارىخىي ئورنى بېكىتىلدى. دېڭ جاڭخۇلاردىن ھالقىپ چۈشكەن جۇڭگو دۆلەت رەھبىرى دەپ بېكىتىلدى. يىغىن تەيۋەن توغرىسىدا مۇنداق توختالدى. بىر جۇڭگو پىرىنسىپى ۋە 92-يىلىدىكى ئورتاق تونۇشتا چىڭ تۇرىمىز. تەيۋەن مۇستەقىلچىلىرى ۋە بۆلگۈنچىلىك ھەرىكەتلىرىگە قەتئىي قارشى تۇرىمىز. چەت ئەل كۈچلىرىنىڭ تەيۋەن مەسىلىسىگە ئارىلىشىشىغا قەتئىي قارشى تۇرىمىز. تۆت جۈملە. ھەيران قالامسىز قانداق؟ مەن تۈنۈگۈن دېدىمغۇ، 70 يىلدىن بېرى توختىماي تەيۋەن، تەيۋەن دەپ ۋارقىراپ كېلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسى بۇ قېتىم 19-نۆۋەتلىك 6-ئومۇمىي يىغىنى تەيۋەن توغرىسىدا بۈگۈن، تۈنۈگۈن بۇ مىسال يوق ئىدى، بۈگۈن پەقەتلا تۆت جۈملە توختالدى. بۇ نېمە ئۆزگىرىش، ۋەتەندىشىم؟ بۇ يەردە قالتىس بىر گەپ بار، ۋەتەندىشىم. مەن شۇنداق گۇمان قىلىۋاتىمەن، قالتىس بىر گەپ بار. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى 19-نۆۋەتلىك 6-ئومۇمىي يىغىنىدا تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىمىز دەپ گەپ يورغىلاتتى. ۋاڭ دېڭ مۇنداق دېدى: سىياسەت، ئىقتىساد چېكىنىشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 12-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ نوپۇزلۇق ئەمەلدارى تيەن خۇڭماۋ مۇنداق دېدى: يىغىندا رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت جو بايدېن بىلەن سۆھبەتلىشىدۇ. ما يىغىندىن كېيىن، 6-ئومۇمىي يىغىندىن كېيىن سۆھبەتلىشىدۇ. 15-كۈنى جۇمۇ. بۇ قېتىمقى سۆھبەتكە سەل قارىغىلى بولمايدۇ. ئۇنىڭ ئورنى مۇقىملاشقاندىن كېيىن، ئامېرىكا تەرەپ بىلەن ھەر قايسى ماۋزۇلاردا، تەيۋەن مەسىلىسى، كىلىمات ئۆزگىرىشى، ھەربىي ئىشلار قاتارلىق ماۋزۇلاردا كەڭ ۋە چوڭقۇر سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئامېرىكا جۇڭگو بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، كىشىلەر كۈتمىگەندە ئارقىدىكى سىرلار ئاشكارا بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 11-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى COP26-نۆۋەتلىك كىلىمات يىغىنىدا ئامېرىكا بىلەن جۇڭگو ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 11-ئاينىڭ 10-كۈنى بىر پارچە، لېكىن قانۇن چەكلىمىسى يوق بىر پارچە بىرلەشمە بايانات ئېلان قىلدى. كەلگۈسى 10 يىل ئىچىدە كىلىمات ئۆزگىرىشىگە قاتتىق تاقابىل تۇرىمىز دېيىلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىلىمات ئەلچىسى جىن جيېخۇا ھەپتىنىڭ 3-كۈنى مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: كىلىمات ئۆزگىرىشى جەھەتتە جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ئورتاق تونۇش ئىختىلاپتىن كۆپ. ئورتاق تونۇش ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىختىلاپتىن كۆپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كىلىمات ئەلچىسى جون كېررى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئىختىلاپلار ئاز ئەمەس. لېكىن كىلىمات مەسىلىسىدە ھەمكارلىشىش بۇ خىزمەتنى تاماملاشنىڭ بىردىنبىر يولىدۇر. كىلىمات مەسىلىسىدە ھەمكارلىشىش بۇ خىزمەتلەرنى تاماملاشنىڭ بىردىنبىر يولىدۇر. ئامېرىكا جۇڭگو كىلىمات مەسىلىسى شۇنىڭ ئۈچۈن ھەمكارلىشالايدىكەن. بۇنىڭ ئارقىسىدا سەۋەبلەر بار. بۇنىڭ ئارقىسىدا سەۋەبلەر بار. چۈنكى ئېنېرگىيە جەھەتتە ئىككى تەرەپ، ئامېرىكا، جۇڭگو، بىر-بىرىنى تىزگىنلەيدىغان ئامىللار بار. تەيۋەن مالىيە گۇرۇھى دۆلەت سىياسىي تەتقىقات ۋەقپىنىڭ مۇئاۋىن تەتقىقاتچىسى لى جىڭشيۇ مۇنداق كۆرسەتتى. لى جىڭشيۇ مۇنداق كۆرسەتتى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.